انگلینڈ بریڈفورڈ ہونے، اتھے کہڑی جگہ ہونے ہو؟ اتھے کھڑی ہے۔ اچھا جی، اساں نی ویڈیوز وغیرہ تکنے ہو، کیسی لگنی ہے؟ ویری نائس۔ انہاں دوواں نی سلیکشن ہوئی ہے، اتھوں اساں چار سوٹ گھنے۔ اچھا جی، بالآخر اساں کی پیریاں ملی گئیاں۔ اچھا جی، اساں ایک اور شاپ پر آئے ہیں، اے چیک کرو چیز۔ اے چیز بھی موجود ہے۔ السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، جتھے بھی ہوسو خوش باش ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز، جس طرح تساں پچھلی دو ویڈیو تکیاں ہوسن کہ میں میرپور نے اندر موجود ہاں اور تساں پچھلی دو ویڈیو کی شاپنگ دسی ہے، جیڑی اساں شاپنگ کرنی سی ہے۔ اج جناب تیسرا دن ہے اور اج اساں سب سے پہلے چلنا کھاڈی نے اندر۔ اساں ناشتہ کری چکے ہاں اور ہن اساں چلنے ہاں کھاڈی آلی سائیڈ۔ کچھ بندے اسی کھاڈی آنے اور کچھ بندے آنے کھاڈی۔ میں تاں اسی کھاڈی ہی آنا ہاں۔ جلنے آں اور تساں دسنے چلنے آں کہ شہیداں چوک ہی اساں موجود ہاں اور موسم نی صورتحال چیک کرو کہ اج سورج بھی نکلتا ہوا۔ دھوپ پئی ہے تھوڑی تھوڑی، اتنی سخت نہیں ہے لیکن گزارا کرنی ہے۔ اس جناب پہنچی آئے ہاں کھاڈی۔ اس سائیڈ سامنے مچھلی چوک۔ اساں جی کھاڈی نے اندر آئے ہاں تے اساں کی ایک چاچا اساں نے ملی گئے، اساں نے حاجی ساجد۔ حاجی ساجد انہاں نا ناں آ اور انگلینڈ بریڈفورڈ ہونے، اتھے کہڑی جگہ ہونے ہو؟ اتھے کھڑی ہے۔ اچھا جی، اساں نی ویڈیوز وغیرہ تکنے ہو، کیسی لگنی ہے؟ ویری نائس۔ ویری نائس۔ بڑی ودھیا جناب بنی ویڈیو۔ تو ٹاپ تے جیڑی۔ اچھا جی۔ جی الحمدللہ، تساں بڑی مہربانی، شکریہ، تھینک یو سو مچ۔ سارے بریڈفورڈ میں سارے سلام پیش کرنا وا۔ جی۔ تے اس مڑے نی ویڈیو تک اگر اس مڑے سپورٹ کرو، تے اس مڑے نال لائک کرو، شیئر کرو۔ جی جی، تکو جی چاچے نال پیار محبت ہے، انہاں تکیا تے پہچانی دا ہے۔ یہ چیز ہونی ہے، ویڈیوز وغیرہ بنانے پسند کرنے، جس لے اتھے اچھنے اس لے پہچاننے، انہاں نا بہت بہت شکریہ، انہاں نی محبتاں نا، اللہ تعالیٰ سلامت رکھن جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ، بڑی مہربانی۔ اچھا جی، ہن اساں باہر آئی گئے کھاڈی نے اندر، چاچا ہور ملے، چاچے نال ملاقات ہوئی، گپ شپ ہوئی ہے۔ اور جیڑے اساں سوٹ چاہینے سے، او اساں کی سوٹ اتھوں نہیں ملی سکے، کچھ ختم ہوئی گئے سے اور کچھ اتھے موجود ہے کونی سے۔ اور باقی ہے کہ ہن اساں جلساں نیچے، اساں کچھ سوٹ اتھے سلیکٹ ہوئے سے، او اساں اتھوں چانے، نال تساں دسنے رہساں، آئی جو چلنے آں نیچے۔ اچھا جی، جس طرح تساں کی کل اساں دسیا سا، اس شاپ کی اساں آئے سیاں، اس شاپ نا وزٹ کرایا سا۔ اج اساں دوبارہ اتھے آئے آں کیونکہ کچھ سوٹاں نی سلیکشن ہوئی ہے، بچیاں نے سوٹاں نی، اس سائیڈ بچیاں نے سارے سوٹ لگے ہوئے۔ کل تساں دسے سے کہ اس سائیڈ لیڈیز نے بھی سمال، میڈیم، لارج، ایکسٹرا لارج اور اس سائیڈ مردانہ بھی سوٹ اور بچیاں اور بچیاں نے اتھے سوٹ موجود ہے۔ سپیشلی میں اتھے بچیاں نے سوٹاں مارے اتھے آیا ساں۔ تے اتھوں کوئی سلیکشن ہوئی ہے سوٹاں نی؟ ایک ہے سوٹ، اس نی سلیکشن ہوئی گئی۔ اور دوسرا کہڑا ہے؟ او سوٹ آ؟ اے؟ ٹھیک ہے، اس نی سلیکشن ہوئی ہے۔ انہاں دوواں نی سلیکشن ہوئی ہے۔ اتھوں اساں چار سوٹ گھنے۔ انہاں نی ہن اساں اتھوں پیکنگ کرانے اور نال امین بھائی، سو انہاں کی ساری، جیڑے اساں نے تکنے لے، انہاں کی ساری اس شاپ نے وزٹ کرائی رہو، نال چلو چیک کرائی رہو نے۔ شاپ کافی بڑی شاپ ہی ہے، میرپور نے اندر موجود ہی ہے اور اتھے ہر طرح نی ورائٹی موجود ہی۔ میں انہاں نی چلو پیکنگ کرانے آں اور امین بھائی تساں کی اس شاپ نو وزٹ کرانے۔ اچھا جی، اساں نال کامران بھائی موجود ہے۔ تساں کی پتہ کہ میں اس فیلڈ نے بارے کی اتنا زیادہ نہ سمجھنا۔ اساں نال کامران بھائی موجود ہے، اے دسن بچیاں نے کپڑیاں نے بارے کی کہ کتنے سائز سی کنی تے کتنے سائز تک موجود ہے، اور اسے طرح سمال، میڈیم، لارج اور مردانہ نے سوٹاں نے بارے کی دسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، الحمدللہ۔ اچھا، سب سے پہلے اے دسو کہ اس سائیڈ جتنے بھی سوٹ لگے ہوئے، اے کس کس سائز نے اندر موجود ہے؟ اے تساں کی لبسن جناب 20 سائز تو لے کے 36 سائز تک، ٹھیک ہے۔ ایون انہاں وچ سمال، میڈیم، لارج جیڑا لیڈیز سائز ہونا نا، او وی تساں کی لبھی جاسی۔ ٹھیک ہے۔ تے باقی چھوٹے سائز وی لبھی جانے۔ اس ٹائم جیڑا نا سردیاں چلنیاں لگیاں، اس ٹائم جیڑا نا وسکوس وغیرہ چلنا۔ ٹھیک ہے۔ کھڈی نیٹ کپڑا او چلنا لگیا۔ ٹھیک ہے۔ کوٹیل کپڑا آئی جانا، او چلنا لگیا کوٹیل وچ۔ ٹھیک ہے۔ پھر اس تو علاوہ جیڑا نا جو گرمیاں ہونیاں نا، اس وچ کاٹن وغیرہ زیادہ چلنیاں سن۔ ٹھیک ہوئی گیا۔ اچھا، اے دسو کہ اے جتنے بھی ڈیزائن ہے، اس کی سمال، میڈیم اور لارج بھی کپڑا موجود ہے، تساں دسیا؟ جی، کچھ جیڑے ڈیزائن ہیں نا، انہاں چ سمال، میڈیم، لارج اس کول موجود ہے۔ ٹھیک، سارے کی نہیں موجود ہے؟ سارے نہیں موجود۔ کچھ جیڑے آنے نا، او پھر ہونے۔ ٹھیک ہے۔ سیم جیڑے نا، کچھ اساں آپے بھی تیار کرانے ہیں۔ ٹھیک۔ اس۔ اچھا، جس طرح تساں دسیا کہ 20 سائز سی کنی تے 36 سائز تک اتھے سوٹ موجود ہے۔ جی۔ 20 سائز کتنے سال نی بچی آئی جانا اور 36 سائز؟ تساں 2.5 سال تو سٹارٹ کرو۔ 2.5 سال تو لئی تے پھر جیڑا 36 سائز تک جانا، پھر اس تو بعد اک اک سائز اپر جانا وا۔ ٹھیک ہے۔ گنتی نے دو آنے تے سائز اک جانا اپر۔ ٹھیک ہے۔ 39 سائز سی بعد سمال شروع ہوئی پینا، تے اس کے بعد سمال شروع ہوئی جانا اگے۔ ٹھیک۔ سمال، میڈیم، لارج، پھر او جیڑا نا فٹنگ نے حساب نال آنا وا۔ ٹھیک ہے، اس حساب نال ہونے۔ جی۔ اچھا، اک دوسرے بندے نا سوال ہونا کہ اتھا نا میڈیم اور باہرے ملکاں نا میڈیم وچ کیا فرق ہونا آیا؟ فٹنگ نا فرق ہوئی سکنا وے، کیونکہ باڈی نے لحاظ نال ہونا سارا۔ ٹھیک ہے۔ اساں پاکستانی جیڑا نا، میڈیم جیڑا سائز جیڑا نا، تقریباً نارمل جیڑی باڈی ہونی ہے نا، او زیادہ چلنا ہونا۔ اچھا جی، چلو بھائی، اے دسو کپڑے نے بارے چ دسی رہیا۔ جی۔ مکی اے دسو کہ اتنی زیادہ سردی ہے، اساں کوٹ لائے ہوئے، اساں کی پھر ہی سردی لگنی ہے، تساں کی پسینہ شینہ پیا؟ اے پسینہ جناب، کیا بائی سکنے ہیں، بچپن تو ہی اساں تری، صحت نا کیا راز آ، دسو؟ صحت نا کیا راز ہوئی سکنا جی؟ اچھا۔ اے بچپن تو ہی اس طرح آونا، اے تساں 10-15 منٹ ہور اتھے نال کھلو تے پھر تساں تکو پسینہ۔ اچھا، اچھا، ٹھیک ہے کیا؟ اور تساں کول مردانہ سوٹ ہی موجود ہے؟ جی ہاں، مردانہ سوٹ بھی اساں کول ہے۔ ٹھیک ہے، اس سائیڈ سارے ریڈی میڈ ہے؟ جی، ریڈی میڈ۔ ٹھیک ہے۔ انہاں کول ان سٹچ سوٹ کونی، یہ سارے ریڈی میڈ ہی ہے۔ ریڈی میڈ ہے۔ لیڈیز نے بھی سمال، میڈیم، لارج اور بچیاں نے بھی اور مردانہ بھی۔ اس سائیڈ لگے بھی ہے کچھ سمپل، تساں چیک کری سکنے ہو۔ ٹھیک ہے جی۔ اور انشاءاللہ اگر کسے چاہیے تے رابطہ کرسو تے پھر تساں کی انہاں نیاں قیمتاں بھی بھائی ہوراں کول پچھی تے دساں مناسب۔ دو سوٹ ہی سلیکٹ ہوئی گئے، 22، 28 سائز دی بچی ہونی۔ اے چیک کرو۔ سوٹ چینج ہے جی، اور ہن اساں اپر جائی رہے ہیں، اپر جائی بل بنوانے ہیں۔ تے کیا ہوئی بل آ؟ اچھا جی، اساں سوٹ چینج ہے اتھوں، اور ہن اساں جائی رہے ہیں، سردی ہے، اس وجہ سے اساں ہے کہ سبز پتی نا قہوہ پینے ہیں۔ ادھر چلنے ہیں۔ اصل ادھر فون رکھنا، ادھر صحیح نہیں چاہیے، اس وجہ سے ادھر رکھیا اساں۔ ادھر تو کون صحیح اچھنا۔ اے جی، بھائی ہوراں ٹی ہے، قہوہ پینے ہیں۔ قہوہ اساں نا آئی گیا جی، اس نے اندر نیمبو بھی پیا نے۔ ماشاءاللہ بڑا ٹیسٹی ہے۔ اچھا جی، ایک باری پھر اساں آئی گئے جی ثاقب بھائی نی شاپ کی، امین بھائی بھی سر نال ہے۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ صحت جی ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ جی جی، اساں کل انہاں کولوں دو سوٹ گھندے سے، اج اساں انہاں کولوں ایک اور سوٹ گھندا۔ توکل۔ جی جی۔ توکل برانڈ نا اوریجنل وچ۔ انہاں کولوں سوٹ گھندا، لانے آئے، چیک کرائی نے، اے چیک کرو اے سوٹ۔ اس نی وی سلیکشن ہوئی ہے اج۔ اے وی اساں اتھوں سوٹ انہاں کولوں چاہینے ہونے۔ اور سناؤ، ٹھیک جائی رہیا کم شم؟ زبردست۔ تو کہو کہ اس پکے ڈیرے اتھے لائن دے، اس روزانہ تساں کول اچھنے، روزانہ اچھی پچھنے کم کاج کیسا جائی رہیا۔ جی جی بالکل۔ اللہ تساں کی کم ہی برکت دے۔ آمین آمین ثم آمین۔ اچھا جی، اساں ایک سوٹ اتھے گھندا آ۔ ویسے اساں آئے سے ثاقب بھائی نی شاپ کی، او سوٹ نی یاد آئی گئی، او سوٹ گھندا تے اور دو اور سوٹ اساں چاہیندے۔ تو کہو کہ اس طرح اتفاق ہویا۔ اس سائیڈ ثاقب بھائی سارے سوٹ کڈی تے چیک کرائے۔ اس سائیڈ چیک کرو، اس لون نے اندر آ۔ اس سائیڈ چیک کرو، اے اس سائیڈ چیک کرو، اس سائیڈ اے چیک کرو، اس سائیڈ کافی سارے سوٹ ہے۔ اس سائیڈ بھی اساں ایک سوٹ گھننے مارے آئے ساں، دو اور چاہیندے نال۔ اور باقی نے جو سلیکشن ہونی پئی ہے، شاید اساں انہاں چوں وی ایک دو اور سوٹ چاہینا۔ جیڑا اساں سلیکٹ کیتا، او کرایا۔ اے نیچے آنا اے آ؟ ہاں، یہ لے۔ بالکل نہیں، اے ایک سوٹ سلیکٹ ہویا۔ اور باقی اس سائیڈ موجود آ۔ اک تے اک سائیڈ، یہ پہلے آلا، اس نے نال آلا جیہڑا او بعد آلا ہے، او تساں چیک کرانے آں۔ اے چیک کرو جی۔ اور باقی وی اساں دو چار ہور فوٹو اتھوں بھیجنے آں، اگر انہاں چ ہور پسند آئے تے ہور اساں چینج ساں، فیر اساں اگے چلساں۔ میں سوچیا نال تساں کی وی دسی نے آں، اے سوٹ نہیں پسند آئے، نال چلو تساں کی وی چیک کرائی نے آں۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا شکر۔ صحت بیت کیسی ہے؟ اللہ دا شکر۔ کیسا جائی رہیا کم کاج؟ جی، بہترین ہے۔ اساں انشاءاللہ جس لے کوئی ڈرائی فروٹ گھندے نا چاچے نے کولوں اساں گھنساں۔ اے چاچے ہوراں اتھے شاپ لائی ہے تے ہر طرح نے ڈرائی فروٹ اتھے موجود ہے۔ چاچا، کہڑی جگہ سی مال آننے ہو؟ جی، پنڈی تو۔ پنڈی سی آننے ہو؟ جی، پنڈی تو۔ ٹھیک، ٹھیک۔ چاچے نے کولوں میں پورا انٹرویو گھندا سا۔ اساں جی ہن لوڑنے پے آں پیڑیاں اور مورے۔ آئے آں ادھر بازار ہی پھری رہے آں۔ چوک شہیداں اس سائیڈ ہے۔ کافی دور ہے، اساں اس سائیڈ نکلی آئے سے، اتھوں سیدھا پچھیا آنے کہ اتھوں کونی، ہن اساں جانا پیسی نانگی۔ نانگی سی ملی گیا، ٹھیک ہے، جتنیاں ادھر کولوں پھر جانا پیسی، ادھر کولوں پتہ کرنا پیسی۔ بھائی دی کول دسنے سی شاپ پتہ نہیں کیا ناں آیا، آنے اس جگہ سی چاہیے پیڑیاں اور مورے ملی گئے نا۔ اگے پتہ کرنے آں، نال نال تساں دسنے آں کہ پیڑیاں اور مورے اساں کی ملسن یا نہیں ملنے۔ آئیو۔ اساں سوچیا کہ پیڑیاں تے موریاں آلی سائیڈ جانے سے پہلے اساں کی کوئی چیز چاہینی سی، اساں اتھے آئے آں، آئیو۔ جی الحمدللہ۔ کتنی شاپ ہے؟ یہ چیز نہیں سی بچی۔ 2-3 دن ٹائم دینا۔ اساں کی جیہڑی چیز چاہینی سی، او تاں نہیں ملی، بھائی ہوراں ہے کہ بنوائی دیساں۔ انہاں نا شکریہ ادا کرنے آں کہ انہاں ہے کہ بنوائی دیساں، جس طرح نی تساں چیز آکھسو ملی جاسی، لیکن تھوڑا ٹائم چاہینا۔ چلو، اساں بھائی ہوراں نی شاپ ہی آئے، انہاں کول پچھنے کہ انہاں کول کس طرح نے لیڈیز نے اور مردانہ سوٹ موجود ہے۔ ہاں جی بھائی۔ جینٹس سوٹ جیہڑے اٹالین وی ہین، امپورٹڈ وی ہین، گریس، گریمبر، عبداللہ، لکھانی، یہ سارے سٹف لبھی جاسن الحمدللہ۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اس سائیڈ جیہڑے لیڈیز؟ یہ برانڈ نے، رمشا نے، توکل ہے، زورا ہے، زارف والے۔ ٹھیک ہے۔ سارے برانڈ رکھے ہیں ماشاءاللہ۔ ریڈی میڈ ہے یا انسٹچ ہے؟ ریڈی میڈ بھی ہے نا، انسٹچ بھی ہے۔ ٹھیک ہے، ریڈی میڈ بھی ہے اور انسٹچ بھی ہے۔ یہ لیڈیز اور سائز ہر طرح نا ملسی؟ جی، ہر سائز ملی جاسی۔ ٹھیک ہوئی گیا جی۔ جی ہاں۔ چلو جی، اس سائیڈ امین بھائی دسی رو۔ ناشتہ تے صبح اساں لیٹ کیتا سا، تساں کی دسیا سا، تقریباً 11:30، 12 بجے اساں ناشتہ کیتا سا۔ ہن اساں آئے آں ریفریشمنٹ نی شاپ کی، اتھوں اساں کوئی ہلکا پھلکا کرینے آں، چاٹ آرڈر کیتی ہے، چاٹ اچھنی ہے، پھر تساں کی نال دسنے آں۔ آئی گئی ساڑی سموسہ چاٹ۔ اچھا جی، بالآخر اساں کی پیڑیاں ملی گئیاں۔ اے چیک کرو، لکڑی نے پاوے، اس طرح نیاں اساں چاہینیاں سیاں۔ دوسریاں تے ملنیاں ایسیاں، لیکن اے چیز اساں کی پورے بازار کی نہیں لبھی، اساں بالآخر ملی گئی۔ ایک اساں نے باجی ہے یا خالہ ہے، انہاں نے کمنٹ کیتا سا۔ اس سائیڈ دوسریاں بھی آئیاں، لکڑی لیاں، ہر طرح نی پیڑیاں موجود ہیاں۔ چیک کرو۔ چیک کرو جی دریاں، اس سائیڈ بھی پیڑیاں موجود ہیاں۔ چیک کرو کھٹاں، باقی بھی ہر طرح نے چھوٹا موٹا سامان۔ اس سائیڈ کمبل بھی ہر طرح نے۔ اچھا۔ چلو، صبح پھر جی، چلو، ٹھیک ہے۔ اچھا جی، اساں اک اور شاپ پر آئے آں، اے چیک کرو چیز۔ اے چیز بھی موجود ہے۔ بڑی اعلیٰ چیز ہے۔ اتھے اسپیشل یہ چیز تیار ہونی۔ اچھا جی، ہن اساں آئی گئے آں روم کی۔ اجلا دن اساں مارے اتنا بزی نہیں رہیا جتنا کل نا دن اساں مارے بزی سا، اور کل نا جڑا اچھنے آلا دن آ، او انتہائی بزی ہوسی، کیونکہ اج نیاں اساں کچھ چیزاں گھندیاں ہوئیاں اور کچھ چیزاں اساں کل گھندیاں سی، جڑا پچھلا کل گزری گیا، ساریاں چیزاں اساں کل پارسل اتھوں کرنیاں ہوئیاں، کارگو کرنیاں ہوئیاں۔ اصل ہی اج کارگو سروس بند ہونی ہے اتوار آلے دن، اس وجہ سے اج اساں چیزاں نہ بھیجی سکے، اس وجہ سے جتنیاں وی چیزاں ہیاں اج اساں کچھ آندیاں اور لاسٹ پر تساں کی اساں پیڑیاں چیک کرائیاں۔ اساں نے اک سسٹر ہے، انہاں کی میں فوٹو وی بھیجے اور باقی بہت سارے بندیاں نی ڈیمانڈ ہونی کہ پیڑیاں اتھوں انگلینڈ کھڑنا چاہنے ہونے یا اور کسے وی ملک کی۔ اساں نی اصل زیادہ آڈینس انگلینڈ نی ہے، اساں کی زیادہ بندے انگلینڈ سی تکنے، اس وجہ سے انہاں بندیاں نے آخنے پر اساں تساں کی پیڑیاں وی چیک کرائیاں۔ اگر کسے قسم نی چیز اج پورے دن کی تساں کی اساں شاپاں نا وزٹ کرایا، لیڈیز اور مردانہ اور بچیاں نے، بچیاں نے، اس تو علاوہ پیڑیاں ہوئی گیاں، مورے ہوئی گئے۔ مورے اساں تساں چیک نہ کرائی سکے، کل اگر ٹائم ہویا تے چیک کرائی ساں، لیکن مورے وی اویلیبل ہے اور وی ہر طرح نی چیز اویلیبل ہے اور اتھوں اساں بھیجنے وی آئے آں۔ نمبر اک واری فیر سکرین پر موجود آ، اگر کسے قسم نی کوئی چیز اگر چاہینی ہے رابطہ کرو۔ اور باقی ہے کہ کل اساں نا کوشش کرنے آں کہ کل اساں واپس جاں ٹھی، جتنے وی آرڈر آئے جیڑے اساں میرپور سی بھیجنے، او بھیجی تے اساں ڈڈیال چلساں، فیر کچھ آرڈر آئے، او ڈڈیال سی اساں چیزاں گھنی تے بھیجساں۔ اور شاید تساں سوچنے ہو کہ اس طرح نی ویڈیو پراپر چیزاں پر فوکس نہیں ہونا، اصل کی نال نال اساں چیزاں گھننے ہونے آں، مائنڈ ادھر وی ہونا، نال ویڈیو وی اساں بنانی ہونی ہے۔ اس وجہ سی اگر ویڈیو نے اندر کسے قسم نی کوئی کمی کوتاہی رہی تے تساں دسی سکنے ہو کہ، اور نال اپنی تساں ایڈوائس وی دیا کرو تاکہ اساں کی پتہ چلے کہ کس طرح نی ویڈیو ہونی چاہیے۔ اور باقی دعا ہے کہ اللہ تعالیٰ ساریاں کی خوش باش اپنے حفظ و امان کی رکھن۔ اساں کی وی دعا کی یاد رکھیا ہے۔ اگر زندگی وفا کیتی، اک نئی ویڈیو نال ملساں۔ اللہ سوہنے نے حوالے۔